أيوا سيدتاه، أيوا فاطمتاه. نعم، ألم الباب وحسرة الباب ولوعة الباب يا باب. ايه شلون ارتضيت فاطمة تعصر بجانبك وويلاه، أيوا حسرتاه. وكان في الباب مسمارا وقد دخل ذلك المسمار في صدرها وأسقط جنينها ذلك المدعو محسنا. يقول سليم: قلت يا سلمان أهجم القوم على الزهراء ولم يكن إذن؟ قال بلى. نعم، هجموا عليها بلا يأذين. هذا يتذكر رسول الله لما كان يجي يدق الباب ويقرأ آية التطهير ويصيح يا الله ابويا، يقول له معقول هذول هجموا وحتى اذن ما اخذوا؟ قال له ايه؟ قال له مو بس هاي، خلنا ازيدك علم. قال له خير شنو؟ هجموا على الزهراء ولم يكن اذن. قال بلى بلى وعزة الجبار ولم يكن على الزهراء من خمار وويلاه. يقول له البلاء الأعظم أنه على الزهراء ما شال خمار وويلاه. سوت فاطمة لاذت وراء الباب، راحت للباب، استترت بالباب، لاذت وراء الباب رعاية للستر والحجاب. سوى النذل فعصروها عصرا كادت نفسي تذوب لها حسرة فأسقطوا جنينها ذلك المدعو محسنا. فنادت يا فضيحي وإليك فسدديني، ليش؟ فقد والله أسقطوا جنيني. يا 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 فصاحت يفض صدري نار. ايه حنا ونا انا الزهراء لا تبخل عليها، حب المياعة. نعم نعم ونحسن صدق يا بعتبة الباب، اجتها ولقتها فايا يا الله يا اصحاب رسول الله، ها ولا اللي يقولون احنا نتشرف بصحبتنا للنبي، ايش يسوون؟ شنو صار ويل من الاصحاب، اي بالنار تحرق دار الاطياب، اي بالنار تحرق دار عمار بن ياسر. شنو عمار؟ يقول الإمام لما نزل مع فاطمة إلى قبرها نزل يوسدها أمير المؤمنين لحدها. يقول لما وسدها رفع راسه إلى رسول الله، شو قال له؟ قال له السلام عليك يا رسول الله وعلى ابنتك النازلة بجوارك السريعة اللحاق بك. يقول عمار انا واقف، يقول جاي اشوف الامام وسد فاطمه كملها اهال عليها التراب طلع. يقول لما خرج من قبرها وهو ينفض بيديه التراب، يقول ودموعه تجري يبكي. شو يقول الامام؟ يقول لسان حاله امير المؤمنين. شو يقول؟ ايام ما طالع من بيته، معتكف على فاطمة. يقول قلت اروح امر علي اريد اخذ من خاطره، اقول له سيد الله يجابرك انت صبر يا ابو الحسن. يقول دخلت للامام، لقيت الامام جالس مطاطئا براسه الى الارض، دنك الحسن عن اليمين الحسين عن الشمال. قلت له السلام عليك يا امير المؤمنين. يقول عمار الامام رفع راسه واذا بدموعه جارية ويلاه. ايضا يقول واذا بالامام بعد دموعه تجري. قلت لها سيدي يا ابا الحسن، سيدي سيدي انت الذي علمتنا، انت الذي اوصيتنا من بعد المحن والمصائب عليكم بالصبر. انت قلت لنا يا ابا الحسن شو ما صبر يا امير المؤمنين خيرك؟ وقلت لنا الصبر جميل، وين صبرك يا علي؟ شو قال الامام؟ قال يا عمار يا عمار كما اوصيتكم يا عمار. شلون انا مش وجه على الامام، ولكن الا على فاطمة، فاطمة بس على فاطمة يا عمار. الصبر مو جميل يا عمار. ليش مولاي؟ يقول له يا عمار بينما انا اشتغل بتجهيز فاطمة اذ مرت يدي على خشب في صدرها، فلما كشفت ذلك الخشب واذا به ضلعا مكسور. طلع ضلع مكسور يا عمار، ما قالت له انت ضلع مكسور يا ابو الحسن. تعال ويا امامك وشوف ايش عنده، شنو من الم عنده. يقول 10 ايام ظل مغلق عليه الباب، الباب الباب ما يدري وقلبه من مصايب ذا. ليش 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 يا باب ذاب ذاب؟ طب عمار لكن شاف ليل الغاب، راسه مهبط ولا القاع يتفكر يا علي يا علي، راسه مهبط ولا القاع يتفكر. شو يقول الشاعر؟ شو يقول الرازي؟ اسمع والله. يقول له سيدي سيدي يا ابا الحسن، اي والله ضلع واحد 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 ارخص عليه دموع العين، دموع العين. والله واحد واحد يا ابا الحسن، ضلع واحد والله صار هذا حالك، تصج بايدك وتشوف الونه والحسرة على الضلع. والله ضلع واحد ارخص عليه دموع العين، دموع العين. افضل من بعده يكذب الونه ويصفج الخديه على هذا الضلع، على ضلع فاطمة. يا علي اللي يقول له يسولف وياك، يقول له يا ويلي يصفج الونه ويصفج الخديه، اويلي اويلي شنار له عايل له حسين. لكن وقت خيل العذر ايوا حسيناه، لكن وقت خيل العذر. هالموقف هذا وعشان الدعاء يسلم ويا الشاعر. شنو يقول؟ سيدتي يا فاطمة يا فاطمة، سيدتي والله ترى ما ذبح بالقف. زف ولدك او سير بنعاتك بالسبع واحرق الجردي. شنو هو اللي يوجع قلب فاطمة؟ بناتها.